সময় বাঁচানোর সুবিধার্থে আগে বাঁধানোর পাশাপাশি আমরা একটা হাদিস শুনবো সমাজ সহ, যেভাবে বুখারী শরীফ আছে সেভাবে একটা হাদিস আমরা শুনবো। হাদিস শোনাবেন আপনাদেরকে আবু হেনা কুতুবদিয়া। السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. وبالسند المتصل منا إلى الإمام البخاري رحمه الله تعالى قال: حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرني محمد بن إبراهيم التيمي أنه سمع علقمة بن وقاص الليثي يقول: سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه أنه يقول على المنبر أنه يقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. صدق الله مولانا العظيم وصدق رسولنا الحبيب الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا. এরপর যাইয়েটি সনদ সহ হাদিস শরীফ তেলাওয়াত করবে আবু সালেহ মোহাম্মদ জুবাইর সরম্বা লোহাগার। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। বিসমিল্লাহির রহমানির রহিম। وبالسند المتصل منا إلى الإمام البخاري رحمه الله تعالى قال حدثنا أحمد بن أشهب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي سعيد عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته.